سمجھ ڳیا؟ ساݙا سبزی، دال، چینی، پٹرول، ہر شے ودھ ڳئی، گھی ودھ ڳیا، غریب بندہ جائے کدھر؟ مر جائے۔ تیرا نا مر جاوے اس تے چنڳا تاں۔ پٹرول نہیں ودھݨا چاہیے کدی بھی۔ اس توں چنڳا مر کے، ڈُب کے مر۔ کرݨا چاہیدا ہے۔ گھٹ کرݨا چاہیدا، نہیں تاں سر ساکوں ولا کوئی انجھی شے ݙیون جیڑھا خودکشی کر گھنوں اساں۔ ٹھیک ہے۔ اتنی مزدوری کائنی ملدی۔ حکومت کوں ایہو آہدوں، مہربانی کرو، جݙاں سپرے دا لیٹر سارے کوں پیک پلاؤ پیکج اچ۔ بس سارے کوں مار۔ ہیں؟ کھاݨ دی ضرورت ہے۔ کھاݨ دی ضرورت ہے۔ اے ٹھیک ہے۔ اردے ویچوں کیا کروں تے یار؟ 700 روپے کماندوں، 2 کلو اٹا گھنوں، پٹرول پواؤں، ٹھیک ہے، ٻچے نا سرف صابݨ گھنوں، کپڑے گھنوں، انہیں دا فیساں بھروں، کیڑھے مکالا ملوں؟ ایں کنوں 100 100 روپے ٻیا ودھݨا چاہیدا ہے۔ او کی عوام مردی ہے، چنڳا کیویں تے؟ او کوئی نہ، رش گھٹ ویسی روڈے تے۔ کیویں زندگی گزردی پئی ہے؟ بس اوکھا کر ݙتا انہاں حکومت والے نے۔ اوئے ہوئے۔ بڑا اوکھا کر ݙتا۔ السلام علیکم ناظرین، تے وکھری ڳالھ محمد حسین خان دے نال۔ میں تہاݙا میزبان محمد حسین خان۔ ناظرین، موجود ہیسے ڈسٹرکٹ مظفر گڑھ، تحصیل جتوئی، جھگی والا چوک موجود ہیسے۔ ناظرین، میں تہاکوں ݙسݨا چاہنداں جو حکومت پاکستان دی طرفوں مسلسل پیٹرولیم مصنوعات وچ اضافے دی وجہ کنوں پیٹرول گزشتہ رات 26 روپے جبکہ ڈیزل 17 روپے ودھ ڳئے۔ عوام تے ہک مہنگائی دا ٻیا بمب اڳوں سٹ ݙتے، بلکہ غریب طبقہ پس تے رہ ڳئے۔ مہنگائی اتنا زیادہ تھی ڳئی ہے، عوام دا جیݨا محال تھی ڳئے۔ اشیاء خورد و نوش ہوون یا پیٹرولیم مصنوعات ہوون، عوام اپݨا گزارا نہیں کر سڳدا۔ میرے نال عوام موجود ہے، مزید انہاں نوں پچھوں پیٹرول ودھ ڳئے، کیا آکھسن ایں حوالے نال؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیٹرول ودھے 26 روپے، کیا آکھسو؟ سر، ٻہوں مہنگائی ہے، پٹرول ودھ ڳئے لیکن کرایہ نہیں ودھے، مزدوری نہیں ودھی ساݙی، چیزاں ودھ ڳئن، ریٹ ودھ ڳئن ٻہوں سارے۔ ٹھیک ہے، گھٹ کرݨا چاہیدا ہے۔ گھٹ کرݨا چاہیدا، نہیں تاں سر ساکوں ولا کوئی انجھی شے ݙیون جیڑھا خودکشی کر گھنوں اساں۔ ٹھیک ہے۔ اتنی مزدوری کائنی ملدی جتنا پٹرول سڑ ویندے ہن۔ ٹھیک ہے۔ اڄ 1000 روپے دا کم کیتے، 600 روپے دا پٹرول ساݙا سڑ ڳیا۔ ٹھیک ہے۔ کھڑی سی، ہک منٹ، کھڑی، کھڑی۔ کھڑ سی جوڳیا۔ پیٹرول ودھے 26 روپے، کیا آکھسو؟ ایہو کجھ آکھدوں بھئی ساݙے نال ناانصافی تھیندی کھڑی ہے۔ غریب لوگ کوں کتھوں آنوں اساں؟ پیٹرول گھٹاون؟ بالکل گھٹاون پٹرول۔ گزارا تھیندے، نہیں تھیندا؟ نہیں تھیندا، اساں ٻچیں دی روزی کروں یا پٹرول پواؤں۔ ہاں سئیں ݙسا، ہاں سئیں خدا پٹرول جو ودھے۔ بھائی جان، پٹرول ودھیے، دل دا ہی میں تے خودکشی کر گھنوں تاں۔ ٹھیک۔ ہݨ 300 جیڑھا مزدور 500 کماندے، او ہݨ جیڑھا 10 کلومیٹر سفر کر تے ونڄے، 20 کلومیٹر سفر کر تے ونڄے، او ہݨ تیل پواوے یا ٻالیں کوں پالے۔ ٹھیک ہے، کیا آکھسو حکومت کوں؟ حکومت کوں ایہو آہدوں، مہربانی کرو، جݙاں سپرے دا لیٹر سارے کوں پیک پلاؤ پیکج اچ۔ بس سارے کوں مارو، جان چھڑاؤ۔ ٹھیک ہے۔ ہاں جی، کیا آکھسو پیٹرول ودھیے؟ پٹرول کے بارے کے اندر یہ کہیں گے بھائی، مزدور طبقہ جو ہے نا، وہ مہنگائی کی وجہ سے پس کے رہ چکا ہے، اور ہم لوگ سیل مین ہیں، اور تقریباً ہمارا جب 300 کا پٹرول لگتا تھا، اب تقریباً 700 کا پٹرول لگتا ہے۔ کماتے ہم 1000 ہیں، جس ٹھیک ہے۔ ہاں، ݙسا، ݙسا، ݙسا۔ جی بھائی جان، اے ݙیکھو حکومت دے حالات ہے، سبزی پوری کروں، گھر دا خرچہ پورا کروں یا پٹرول پورے کروں، ٻال بجلی بل اتنے آندے پئے نا، حد کولوں زیادہ ہن۔ اے حکومت برباد کیتی پئی ہے، لہذا حکومت اے چینج کیتی ونڄے یا غریباں دا حل کیتا ونڄے۔ دی ضرورت ہے بس۔ ہیں؟ کھاݨ دی ضرورت ہے۔ کھاݨ دی ضرورت ہے۔ اے ٹھیک ہے۔ اردے ویچوں کیا کروں تے یار، پٹرول دے بارے کیا کروں؟ اتنا مہنگا۔ ہاں سئیں، پٹرول ودھے پئے، کیا آکھسو؟ سر جی، اے ظلم ہے، ظلم۔ پٹرول جیڑھا ودھا ݙتے نے، اے عوام کوں مارݨ والی ڳالھ ہے، ٻیا کجھ کائنی پیا۔ کیا آکھسو حکومت کوں؟ حکومت کوں ایہو کجھ آکھسوں، اے حکومت چھوڑ ݙیون تاں بہتر ہے۔ اتنا ظلم تاں نہ کرن، مہنگائی ݙیکھن، پٹرول ݙیکھن۔ کیا آکھسو؟ بہت مہنگا تھی ڳئے۔ کیا آکھسو حکومت کوں؟ مہربانی کرے، غریبیں تے ترس کرے۔ غریبیں تے ترس کھاوے۔ حکومت وقت کوں چاہیدا ہے۔ بھائی جان، پٹرول دے بارے کیا آکھسو؟ ودھ ڳئے۔ مریندے عوام۔ 26 روپے ودھ ڳئے۔ بالکل مریندے عوام کوں سئیں۔ کیا آکھسو حکومت، کیا آکھسو؟ حکومت نااہل تھی ویسی۔ نااہل حکومت ہے۔ کیا آکھسو سئیں؟ پٹرول واسطے ایہو کجھ آکھسوں، ٹکر توں تنگ آ ڳیوں۔ ٹھیک ہے، سارا ݙینہہ اے ساݙی مزدوری ہے۔ ہݨ 300، 350 روپے، 700 روپے کماندوں، 2 کلو اٹا گھنوں، پٹرول پواؤں، ٹھیک ہے، ٻچے نا سرف صابݨ گھنوں، کپڑے گھنوں، انہیں دا فیساں بھروں، کیڑھے مکالا ملوں؟ کیا آکھسو حکومت، کیا آکھسو؟ حکومت کوں ایہا کجھ آکھسوں، بہتری کرو، کوئی چنڳائی کرو، نہ تاں ساکوں زہر دا گولیاں ݙیو۔ کیا بات۔ یا کیݙے ونڄوں؟ بالکل، بالکل، بالکل۔ ہاں میاں صاحب، پٹرول ودھیے 26 روپے۔ میں آہدا جیڑھے اے ٻیٹھے نا، انہیں اے کیوں لہا تے ٻدھو؟ اے کیوں ودھائے نے؟ ٹھیک ہے۔ ہاں۔ حکومت کوں کیا کرݨا چاہیدا ہے؟ حکومت توا مارے اپݨے ملک۔ حکومت دا آ سی خدا۔ پٹرول ودھیے 26 روپے، کیا آکھسو؟ اساں تے ایہا آکھسوں حکومت لہہ ونڄے صاحب بݨو۔ تساں گھٹاویسو؟ اساں گھٹاویسوں۔ ٹھیک ہے۔ تاں آؤ بھائی جان۔ پٹرول بھائی جان ودے 26 روپے لیٹر، ڈیزل 17 روپے لیٹر، کیا آکھسو؟ پٹرول جیڑھا ودھے، او ٻیا ودھا ݙے، ایویں کرے عوام کوں گھر گھر ونڄن۔ ٹھیک ہے، کیا مردے؟ 332 روپے لیٹر ہے۔ 332 روپے لیٹر۔ کروں کیا؟ ڈکیتیاں ماروں، چوریاں کروں؟ پٹرول ودھ ڳئے 26 روپے۔ اے وچیندے پیوں سائیں۔ کیا آکھسو؟ موٹر سائیکل وچیندے پیوں، سائیکل گھندے پیوں۔ حکومت کوں کیا آکھسو؟ حکومت کوں اساں آرمی چیف نال مطالبہ کریسوں، ہر شے تاں ہے ہوندے ہتھ۔ لہذا سیاستدانیں کولوں کوئی ساݙی جان چھڑواوے، پٹرول، گھیو، دال، چینی، اے سستا کرے، مہربانی کرے۔ پٹرول ودے 26 روپے۔ سر ٻہوں وݙا ظلم تھیندا پئے، عوام نال ناانصافی ہے، انہاں سد باب ہوݨا چاہیدے۔ اور میں آہداں کہ انقلاب آوݨا چاہیدے، عوام کوں ٻاہر نکلݨا چاہیدے، انہیں دے خلاف اعلان جنگ کیتا ونڄے۔ انہیں ٻہوں مہنگائی کر ݙتی ہے، جیݨا غریب دا دوبھر تھی ڳیا۔ ٹھیک ہے، عوام دا جیوݨ مشکل تھی ڳیا۔ رستہ ݙیو چا ابو۔ ہاں سئیں، پٹرول ودھے 26 روپے۔ ٻہوں وݙی زیادتی ہے سئیں، ظلم ہے انتہا درجہ دی، بڑی زیادتی ہے سئیں۔ اتنی عوام، غریب عوام دے اتے پہلے وی عوام مردی ہے بکھ کنوں، ہݨ مزید پریشان تھی۔ میکوں سمجھ نہیں آندی، او صحافی کݙے ڳئن جیڑھے چینلیں تے ٻہہ تے ادھ رات تک ٹر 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 کریندے ہن، پتہ نہیں او کݙے ڳئن، جمال گھوٹا پی گھدے نے، پتہ نہیں، سمجھ نہیں آندی ڳئے کݙے ہن۔ حکومت کیا آکھسو؟ حکومت بس کیا آکھسوں سئیں، جیڑھا آندے او تباہی مچیندے، جیڑھا آندے او تباہی مچیندے۔ لوک آہدن سئیں او ویلے عمران خان غلط ہے، ہݨ لوکیں کوں پتہ لڳدا بھئی عمران دور کیا ہا، ہݨ دور کیا ہے۔ انتہائی زیادتی سئیں، ظلم ہے۔ نہ نہریں دے وچ پاݨی ہے، جیڑھا پاݨی ہے اتے پاݨی مافیا چوری کر گھندے۔ ڈیزل غریب آدمی کیویں گھنے؟ 330 روپے کیویں، کیڑھا بندہ افورڈ کر سڳدے؟ پٹرولیم، ہاں گدا، پٹرول 26 روپے ودھے، کیا آکھسیں؟ کیکوں؟ حکومت کوں۔ حکومت کوں کیا آکھوں، کشا بچائے نے دالی نے کوئی ڳالھ کروں۔ جیڑھا آندے او اپݨا ڈھڈ بھریندا ڳیا۔ جیڑھا وزیر آندا میں ہݨ نگران حکومت ہے، ایندا کیا حق بݨدے؟ 26 روپے تیل چاڑھ ݙتے نے۔ ٹھیک ہے۔ کشا بچائے نے ساݙا۔ ٹھیک ہے، ٹھیک۔ رامپور تک ویندوں کشا بچدی نہیں۔ ٹھیک ہے۔ ہاں سئیں، ݙسائے گدا پٹرول دے بارے۔ پٹرول ودھے 26 روپے لیٹر، کیا آکھسو؟ کیا آکھوں؟ حق منگو اپݨا، کوئی حکومت نوں مطالبہ کرو۔ کیا مطالبہ کروں؟ ہک ہک بندہ اپݨا نکلدا نہیں کوئی ٻاہر، نہ کوئی ڳالھ سݨدے، نہ کوئی سݨݨ والا ہے۔ ٹھیک ہے۔ او اپݨے گھر ٻیٹھن تے سکون نال مفت دا پٹرول او پیندے ٻیٹھن۔ ٹھیک ہے۔ عوام دا اے بزرگ، چاچا ہک منٹ کھڑیں۔ پٹرول ودھے 26 روپے، کیا آکھسیں؟ کیا آکھسوں سئیں، مجبوری کنوں چڑھدوں موٹر سائیکل تے، ٻیا دل نہیں آہدا سئیں۔ اساں آہدوں بھئی کھڑا ݙیوں جیڑھا ہن کجھ۔ حکومت کوں کیا آکھسو؟ غریب بندے بکھ مردوں، میں ہک وگھا سرینہہ دا رہی کھڑاں، مزدوری کرݨ ہوں کوں ݙوجھے جاڑے پلینا۔ ولا خرچہ کائنی ہوندا ساݙے کنے، بھئی جے کوئی خرچہ ہووے بھئی اساں جیڑھے انہاں کوں سرینہہ کوں پاݨی لا گھنوں۔ ہاں سئیں بھائی جان، پٹرول ودھے 26 روپے لیٹر تے ڈیزل 17 روپے لیٹر، کیا آکھسو؟ اللہ دی مرضی سائیں۔ حکومت کوں کیا آکھسیں؟ حکومت کوں آکھسوں غریب کوں مارو ٻیا۔ پٹرول ودھے 26 روپے لیٹر، کیا آکھسو؟ دھاڑ دھاڑ کریسوں اڳوں۔ کرو دھاڑ دھاڑ۔ کریندے کھڑوں دھاڑ دھاڑ۔ ہݨ ساݙے وس دا کائنی ڈاکٹر ہے، وس دا کرے۔ حکومت کوں کیا کرݨا چاہیدا ہے؟ حکومت سستا کرے گی۔ پٹرول تے ڈیزل اے جو ریٹ ودھ ڳئے، تہاکوں کیا اثر تھئے؟ ٻہوں افسوس لڳا ہے اس چیز دا یار۔ اس چیز دا ٻہوں افسوس لڳا ہے، ساݙے کاروبار بند تھی ڳئے، کاروبار نہیں ہے۔ کیا آکھسو، حکومت کیا آکھسو؟ حکومت کوں ایہا مہربانی کرے۔ پیٹرول کی قیمت میں اضافہ کیا گیا ہے، اس سے پہلے بھی ہم برباد ہوئے پڑے تھے اور بھی کر رہے ہیں، یہ ملک کے لیے صحیح نہیں ہو رہا۔ 26 روپے، ڈیزل 17 روپے، کیا آکھسو؟ ٻہوں چنڳا تھئے، ہیں کنوں 100 100 روپے ٻیا ودھݨا چاہیدا ہے۔ او کی عوام مردی ہے، چنڳا کیویں تھئے؟ او کوئی نہ، رش گھٹ ویسی روڈیں تے، روڈ کتے خالی ہوسن۔ ٹھیک ہے۔ خالی رش زیادہ ہے نا۔ ٹھیک ہے۔ یعنی مزید ودھاون؟ مزید ودھاون جو ولا روڈ خالی چلسن۔ حکومت چنڳی ہے، گندی ہے؟ اے فرسٹ کلاس۔ رائٹ، بہت اچھی ڳالھ ہے سئیں۔ پٹرول 26 روپے ودھے، تو سیل مین وچ کتنا فرق پئے؟ ٻہوں سارا فرق پئے ڳیا، ٻہوں سارا فرق پئے ڳیا۔ کیویں زندگی گزردی پئی ہے؟ بس اوکھا کر ݙتا انہاں حکومت والے نے۔ اوئے ہوئے۔ بڑا اوکھا کر ݙتا۔ اور کیا آکھسو حکومت کوں؟ کیا آکھسوں، انہاں کوں کوئی حیا آوݨا چاہیدا ہے، ٻیا کیا آکھݨا؟ حیا آوݨا چاہیدا۔ رستہ رہیا وچ سئیں۔ اتھاں عوامی رد عمل۔ ہاں سئیں سردار صاحبان، 26 روپے لیٹر پٹرول ودھے۔ ایہو کجھ کریندوں، ٻئے ملک چلے ویندوں، اے ملک چھوڑ تے۔ ایں ملک رہݨ ٻہوں مشکل تھی ڳئے۔ حکومت کوں کیا آکھسو؟ حکومت کوں ایہو کجھ آکھسوں جو برائے مہربانی کر تے ریلیف ݙیو۔ ہاں جی، ابا جی، کیا آکھسو پٹرول دے بارے؟ پٹرول، صرف پٹرول نہ، ہر چیز دی مہنگائی ہے۔ ڈیزل وی۔ بالکل، ہر ہݨ اساں مردے ہیں، ٹھیک ہے نا؟ میں 2 ایکڑ رادھی کھڑاں، میرے کوں پتہ ہے، میرے رب کوں پتہ ہے۔ حکومت کوں کیا آکھسو؟ حکومت کوں حیا ہوݨا چاہیے، اللہ تعالیٰ انہاں پٹرول یار 30 روپے ودھا ݙیندن، 5 روپے گھٹیندن یار، غریب عوام نال کیا ضد ہے حکومت کوں یا حکمرانیں کوں یار، غریب عوام کوں کیوں رولی ویندن؟ اے تاں الحمدللہ ساݙا کجھ اپݨا ہن پئے زمیناں جائیداداں، کوئی رقبے تھوڑے بہتے کھاندے پیندے پیوں۔ سردار، ہک منٹ کھڑ کر۔ کیا آکھسو حکومت کوں بھلا؟ یار حکومت کوں آکھسوں مہربانی کرن، ریلیف کرن یار، نہ تنگ کرن، نہ پچی کرن عوام کوں، غریب عوام ہے یار۔ کوئی ترس کرن، مہربانی کرن یار، ایہو نیاز مندی کریسوں، ٻیا نہ تاں ولا پچھے اساں ڈکیتیاں چوریاں کرن۔ ٹھیک ہے۔ ہاں جی، پٹرول ودھے 26 روپے۔ پٹرول ہے جیڑھا ودھے، نہایت ہی ظلم تھیا ڳیا ہے۔ اے جیڑھا ہے، حکومت کوں چاہیدا ہے کہ عوام کوں ریلیف دی جائے، جتنا بھی ہو سکے۔ غریب عوام ہے، جس کے لیے روٹی نہیں ہے، اس کا پٹرول مہنگا، کہاں سے لائے پیسے اور اپنی گزر اوقات کریں؟ کیا آکھو؟ حکومت کوں کیا آکھسو؟ اللہ پچھسی، ہݨ اساں کیا کر سڳدے؟ حکومت کوں اللہ پچھسی۔ ٹھیک ہے۔ 26 روپے لیٹر پٹرول ودھ ڳئے۔ ٻہوں زیادتی ہے عوام نال، ہر چیز دی مہنگائی تھیندی ویندی ہے، ہر بندہ پریشان ہے۔ کیا آکھسو حکومت کوں؟ حکومت کوں چاہیدا ہے بھئی کوئی نہ کوئی ریلیف ݙیون، انسان خود مردا ہے خود۔ ٹھیک ہے۔ 26 روپے لیٹر پٹرول بڑھ ڳیا ہے۔ ہم حکومت سے یہ مطالبہ کرتے ہیں کہ اگر اسی طرح 26 روپے کیا، آگے سے آگے قیمت اس طرح بڑھتی چلی گئی تو عوام کا جینا حرام ہو جائے گا اور عوام حکومت کے خلاف ہو جائے گی۔ ٹھیک ہے۔ پٹرول مہانگا لبھدی کجھ نہیں، غریب بے ہوش ہن۔ حکومت ایہو جی غریبیں دا فائدہ نہیں کرے رہی ہے۔ ٹھیک ہے۔ یعنی سستا کرݨا چاہیے۔ سستا کر رہے ہیں۔ او یار، پٹرول 26 روپے تے ڈیزل 17 روپے کیوں تھیا؟ ساݙے لیے خانہ خراب تھی ڳیا، مزدوراں دا ٻیڑا غرق تھی ڳیا، اسیں کدھر جائیں؟ پٹرول ودھ ڳیا، ہر مزدوری ودھ ڳئی، مزدوری نہیں ودھا رہے، سمجھ ڳیا؟ ساݙا سبزی، دال، چینی، پٹرول، ہر شے ودھ ڳئی، گھی ودھ ڳیا، غریب بندہ جائے کدھر؟ مر جائے۔ کہہ نا، مر جاوے اس تے چنڳا تاں۔ پٹرول نہیں ودھݨا چاہیے کدی بھی، اس توں چنڳا مر کے ڈب کے مر جاویں اسیں۔ میں پوری عوام نوں آکھدا، اپݨے بچیاں نوں ساریاں نوں پھانسی دے دے۔ ساݙے ٻیڑا غرق کر ݙتا اس عوام نوں۔ بالکل۔ کہہ رہا نا، ساݙا خانہ خراب کر کے چھڈ ݙتا۔ میں آکھنا اے چلی جاوے۔ حکومت کوں کیا آکھسو؟ حکومت دا میں آکھاں، ساݙا گزارش ہے، شے ساری تھلے لے کے آوے، نہیں تاں اسیں بائیکاٹ کرسوں۔ ہاں سئیں، پٹرول دے بارے۔ پٹرول مہانگا تھی ڳئے، ساݙا خانہ خراب تھی ڳئے۔ اللہ دے بندے، اے جی حکومت ہے جو کباڑہ کر ݙتے ساݙا۔ پٹرول، ڈیزل سب جائے کشا ملݨ کوں نہیں آندی، اشیاء، غریب لوک کیݙے ونڄن؟ حکومت کوں کیا آکھسے؟ حکومت صحیح کائنی، حکومت ٹھیک نہیں، حکومت صحیح حکومت آوݨی چاہیے۔ ہاں با، پٹرول ودھیے 26 روپے لیٹر، کیا آکھسو؟ نہ جی، ظلم ہے۔ زیادتی ہے جی، 26 روپے کیا لوکیں دے کیا سارے اور تک نہیں ونڄ سڳدے۔ بتا دیں یار، آپ بھی آ جائیں۔ کیا آکھسو حکومت کوں؟ حکومت کوں زیادتی ہے ٻہوں۔ زیادتی ہے۔ اچھے خاصے، او، چھوڑو، چھوڑو، چھوڑو۔ دوست احباب، بے ساری عوام وی موجود ہے، عوام دا رووݨا تہاݙے سامݨے ہے۔ پٹرولیم مصنوعات، پٹرول ہووے یا ڈیزل ہووے، مسلسل اضافہ، عوام نے مسلسل ودھدیاں قیمتیں کوں مسترد کیتے۔ حکومت وقت، عوام دا حکومت وقت مطالبہ ہے کہ خدارا پٹرولیم مصنوعات وچ کمی گھن آؤ، تاکہ اساں لوک وی سکھ دی زندگی گزار سڳوں۔ میں ریکویسٹ کریساں پروگرام کوں لائک کریسو اور شیئر کریسو، تاکہ ساݙی آواز حکام بالا تک پہنچے، شاید کوئی ساݙے اتے ترس کھاوے۔